هاڻ پياني وارا تون مٿي هل. هلو باجي وارا هاڻ مٿي کنيو مٿي کنيو. مٿي ڇا مٿي کنيان هلو. من سکو من ڪال منجو من سکو من ڪال منجو هتي اچو هتي اچو پيارا اچو پيارا. مرغو هڪڙو اچي ويو هڪڙو مرغو اچي ويو. ابا ڇا ڳالهه آهي توکي ڇا ڪرڻو آهي هتي؟ موالي تو هي ڪڏهن کوليو مون کي خبر ئي ڪونهي. بابا توکي موالي جو نالو تو استاد جو نالو وٺڻ اچي ٿو. يار مون کي به هي راڳ سکڻو آهي سڄو. ڪون سکي جٽ هل هتان هل هتان جٽ هل. ڇو مون ۾ اهڙو ڇا آهي؟ توکي استاد جو نالو وٺڻ اچي ٿو موالي پيو چئي هتي اچي. تو ته ٽوپي وجهي ويٺو آهين لڳين موالي پيو تون ڪهڙو تون بادشاهه پيو لڳين. ڇڏ ڇڏ ٻارڙو ٻارڙو هڪڙو موقعو ڏي هن کي هڪڙو موقعو ڏي ڏسون ڪيئن ڳائي. يار هڪڙو موقعو ڏي آئون ڳايان آئون توهان کي. هل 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 هل. پنهنجو اهو چينل اڳتي نڪري وڃي هڪڙو. هل بابا هي وٺ اچ اچ اڳيان ويهه اڳيان ويهه اچ. اڳيان اچ بابا فنڪار. غور سان ٻڌجو غور سان ٻڌجو. اسان عاشقن جي عطا ڪئي الڳ آ اسان عاشقن جي عطا ڪئي الڳ آ. وي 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 وي. ڇا ٿيو والد؟ اسان فقيرن جي اڳي ئي نصيب ڦٽل آ مٿي وري تون اچي هي راڳ ڳايو هتي. تنهنجو هاڻ تون هين ڪر ڪجهه استاد جي پيرن هيٺ پئسا وئسا رک. پئسا رکان؟ ها پوء سڀاڻي اچجان هن ٽائيم انشاء الله بند هوندي نه کلڻ اچجان وري سکڻ اچجان. مون وٽ آهي 10 رپيا هي رک ته پوء آئون سڀاڻي وري ايندس. هي 1.5 رپئي ۾ ئي سکندو. ها ها آئون سکي ويندس. سڀاڻي هي بند ڪيو بند ڪيو هي ڀاڻي 1.5 رپئي ۾. برادر نئون ڪو اچي وڃي ڪو مانگو. الله الله ڪندو الله ڪندو فن سکو فنڪار بنجو فن سکو فنڪار بنجو فن سکو فنڪار بنجو فنڪار استاد تون جلدي ڪر ڇا پيو ڪرين استاد جلدي ڪر جلدي ڪر جلدي ڪر جلدي ڪر اوئي جائي ڪبوتر. ڪهڙي ملڪ جو آيو آهي استاد اهو پئسي وارو لڳي ٿو هاڻي هن کي صحيح نموني ڳالهائجي متان نه گراهڪ وڃائين ڪٿي. استاد هي وري ڪڏهن کوليو آهي تو؟ هفتو ٿي ويو. هي سنڌي وارو اهو لڳي ٿو پئسا ڪونه ڏيندو سنڌي وارو بهرحال پوء به ڏسون ٿا الله مالڪ آهي. هفتو ٿي ويو هفتو تون ويهه ويهه صحيح ويهه ويهڻ جو طريقو ڏس. صحيح ويهه هٿ ٿڌو ٿي چانهه پيئندين بوتل پيئندين اسان وٽ آهي ته ڪجهه ڪونه پوء به پڇون ٿا پيئندين ڇا شگر فري واري شگر فري ابا شگر فري چانهه هڪڙي چئو. چئون ٿا چئون ٿا. ها. تون ادا ڪير آهين ڪٿان آيو آهين ان ڪٿان تون ٽپڪيو آهين اسان کي ٻڌاء صحيح. آئون چيلهار مان آيو آهيان. چيلهار هي چيلهار ها تون ٻڌاء هتي ڇو آيو آهين اسان وٽ. يار تون وري هي سسٽم ڪڏهن کوليو فنڪار وارو. هي ته مون هفتو ٿي ويو پر توکي ڇا ڪرڻو آهي هن اسان جي يار مون کي به سکڻو آهي نه يار. بابا هي ڪونه سکي سگهندو. هل. يار هڪڙي دفعو موقعو ته ڏي يار. هي انگريز لڳو پيو بابا هي انگريز لڳو پيو نه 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 هل هل. يار هڪڙو موقعو ڏي آئون ڳائيندس. تون سنڌي لڳي نه يار سنڌي ڪٿي آئي اهو. يار لڳي ڪونه ٿو بهرحال ٿي سگهي يار ٻاهر جو آواز سنهو هن جو پاڻ کي ڪم ڏئي وڃي متان پنهنجو چينل وري نڪري وڃي اڳتي. چالو ڪر تون اڳيان ويهه اڳيان ويهه. ادا ڪهڙي راڳ آ تنهنجي انگلش ها انگلش راڳ ابا ڇوڪرا انگلش وڄائجو. جلدي ڪرو جلدي ڪيو. ڪافي پي لو. ڇڏو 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 هي هل ته هل هي ڪير هي ڪير هو ڪير. يار اهو باجو منهنجو ٽوڙ ايڏو سڄو يار. اري هي پئسا وئسا ڏئي ڪونه ويهي ڇا. بابا وڃي فري ۾ وڃي اهو يار منهنجو باجو ٽوڙ ايڏو هي راڳ. منهنجا ڪن ڏسن ڏکن پيا يار. بابا ڪن ته ڪن هي ٻارڙو ويچارو الائي ڪيئن بچيو اسان جا فنڪار ته مارئي ابا وڃو اهڙا وڃ ها وڃ. اسان اڪيڊمي بند ٿا ڪيون اوهان جيڪو فنڪار ٿيڻو هجي اسان جي اڪيڊمي ۾ اچو لائيڪ چينل کي لائيڪ ڪيو سبسڪرائيب ڪيو. سبسڪرائيب ڪيو.